الرحیم۔ دوستو، ماشاءاللہ، ٻہوں ہی خوبصورت محفل، ذکر خیر دی محفل۔ اور میں تہاکوں اے ݙسیندا ڄلاں کہ پہلے کجھ لوگ منتخب کیتے ویندن، ول انہاں کنوں نعت دا کم گھدیا ویندے۔ اور ماشاءاللہ، ادبی ورثہ دھنوٹ دے جتنے میرے احباب، بالخصوص ساجد شام سئیں، آپ بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم توں منتخب تھی چکے ہن اے خوبصورت کم کرواوݨ واسطے۔ وقت کوں ݙیہدے ہوئے، کیونکہ دور توں ساݙے شعراء کرام تشریف فرما ہن اور دھنوٹ دی دھرتی کوں سوبھ بخشیا ڳئے کہ اڄ اتھاں ذکر خیر الورا تھیندا پئے۔ اور ساݙے بلوچستان، وہووا، میلسی اور ملتان توں ٻہوں ہی خوبصورت صدارت، میری مراد سئیں راجہ کوثر سعیدی صاحب میݙے پہلو دے وچ موجود ہن، میݙے مہربان ہن۔ ملتان دے وچ وی انہاں دے زیر سایہ اساں کلام پڑھدے رہ ویندے ہیں۔ وقت ڈھیر نہ گھنساں کہ اے شعر تہاݙے ناویں ہے۔ ساکوں در در پنݨ دی کیا لوڑ اے، غمخوار دا بوہا کافی ہے۔ بہت شکریہ کہ ساکوں در در پنݨ دی کیا لوڑ اے، غمخوار دا بوہا کافی ہے۔ جتھوں عرب عجم دے شاہ پندن، سردار دا بوہا کافی ہے۔ جتھوں عرب عجم دے شاہ پندن، سردار دا بوہا کافی ہے۔ بھاویں لکھ اتھ حاتم طائی ہوون، ہک یار دا بوہا کافی ہے۔ ساکوں سوجھل قبر حشر توݨی، سرکار دا بوہا کافی ہے۔ بہت شکریہ سر، کہ ساکوں سوجھل قبر حشر توݨی، سرکار دا بوہا کافی ہے۔ میݙی ترتیب تاں کجھ ٻئی طرح ہئی، لیکن میں مہماناں the time زیادہ کائنا گھنساں۔ کہ ساݙا وارث پیر علی جو ہے، ساݙا وارث پیر علی جو ہے، ساکوں اصلوں خوف خطر کائنی۔ ساݙا وارث پیر علی جو ہے، ساکوں اصلوں خوف خطر کائنی۔ اساں منگتے ہیں در پنج تن دے، ایں در ٻاجھوں ٻیا در کائنی۔ بہت شکریہ کہ اساں منگتے ہیں در پنج تن دے، ایں در ٻاجھوں ٻیا در کائنی۔ اساں پیر علی دے نوکر ہیں، ساکوں کوئی وی غم تے فکر کائنی۔ اوندا وارث سوجھل پنج تن ہے، جیندا گھر کائنی، جیندا در کائنی۔ اوندا وارث سوجھل پنج تن ہے، جیندا گھر کائنی، جیندا در کائنی۔ اور کافی دیر توں میݙے چاچا سئیں ملک محمد صدیق نائچ صاحب، میݙے بھرا ملک محسن نائچ صاحب، اے آخری شعر تہاݙے ناویں کریساں کہ توں سوچ ذرا جو کربل وچ کیویں گزری رین حسین اے۔ توں سوچ ذرا جو کربل وچ کیویں گزری رین حسین اے۔ میݙا پل پل ذکر ہے زندگی دا، میݙی کل دارین حسین اے۔ اور ہر حسن حسین دے تابع ہے۔ جوہر سئیں، ہر حسن حسین دے تابع ہے، کونین دی زین حسین اے۔ کیتا عشق ایم سوجھل سدھ پئی اے، ایہو عشق تاں عین حسین۔ سبحان اللہ۔